وما كان لمؤمن ولا مؤمنة إذا قضى الله ورسوله أمرا أن يكون لهم الخيرة من أمرهم، ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا۔ و ہچ مؤمنیں مردین و مؤمنیں جنین ءَ دسترسے نہ بی وتی کارانی تہا، وہدے کہ اللہ و آئی ءِ رسول کارے ءِ فیصلہ بکناں۔ و ہر کس کہ اللہ و آئی ءِ رسول ءِ نافرمانی ءَ بکنت، گڑا بزاں آ پہکا پہک گمراہ بیت۔ اے آیات بی بی زینب رضی اللہ عنہا ءِ نکاح ءِ بابت ءَ نازل بیت۔ زید بن حارثہ رضی اللہ عنہ اصل ءَ عربے ءَ، بلے جاہلیت ءِ زمانگ ءَ یک جنگے ءِ تہا قیدی جوڑ بی۔ گڑا عکاظ ءِ بازار ءِ تہا پہ بہا کنگ ءَ آرگ بی۔ گڑا حکیم بن حزام کہ بی بی خدیجہ رضی اللہ تعالی عنہا ءِ برازتک ءَ، زید پہ وتی تری بی بی خدیجہ ءِ واسطہ 400 درہم ءَ بہائی زرت و چہ ہمدا غلامی بیت۔ گڑا وہدے کہ واجہ ءَ گوں بی بی خدیجہ ءَ سانگ کو، اے بی بی ءَ پہ واجہ ءَ بخشات و ہمئی ءَ دات۔ الاصابہ فی تمییز الصحابہ لابن حجر، جز اولی، تاکدیم 563۔ گڑا واجہ ءَ زید آزات کت و وتی چکے جوڑ کو و پہ آئی سانگ دیگ ءَ واجہ ءَ وتی تریزتک زینب رضی اللہ عنہا گچین کت و آئی نیمگ ءَ پہ زید سانگ ءِ پیغام دیم دات، بلے زینب ءَ و آئی براتاں وش وش دل ءَ نہ ءَ کہ ما خاندانی اعتبار ءَ مزنیں خاندانے ءِ مردمیں و اے و نام کپتگیں گلامے۔ گڑا اللہ ءَ ہمے آیت نازل فرمائینت، وہدے کہ محمد صلی اللہ علیہ وسلم یک چیزے ءِ بابت ءَ فیصلہ بکن، گڑا کس ءَ آئی ءِ خلاف کنگ ءِ وس نیست انت۔ گوں اے آیت ءِ اشکنگ ءَ زینب و آئی ءِ لوگ ءِ مردم اے سانگ ءِ سرا راضی بتاں۔